تا دلگولو دا روان سیتی دستا اندازور تا تبرا زیمنی گواری آتا ای دستا زورتا یه ده کمپوتر جتا شاش که پرچی آتا پشتگنو تی دستا نزوری شاید که یمیر این کنو گلو پیسان شما دو شاعت کنو کیا مردم انفاری نه آیا نی دستا زوری شی نزوری آتا روان نو بچه گیا تا که دوشین شفا زلیل بوتا که نونو زلیلن تنیخ تو فارغی نی تا نیلن زاگو زال بوتا هیچی نی سوران دیا ماتا گون کلی نیو ما بود پده گران روانا میری نم ماتا گون تم مرنا دیز دی آتا چو بار چه سورو زی من آتا گون دوشی دی چیو بوتا گونوی دا آتا گون جاگه نام چی شمی؟ کمر مرو اچھا گون دعائے کنے پر شما موان چل سو بتنے دی لون ٹوش کن چار شاپ ما میرا کب تک گا پبی ادر کی روانے چ مہینہ زندگی تم میا اول ہمارا چر رستہ پر تھا دعا کتما مرا نہ دم مرا غریب بیا واسان مر دو لٹ بھی رستہ جوانے نہ کیت اوانہ دم تم مرا نہ دم تا ایچ میں تصرف اور سے بے نظیر زندہ پیسہ چلا گئے دگیچ کسی پیسہ نہیں نون ٹیشن یک تاریخ بعد میسج والا اما کے لفافہ ڈاکھانا دا تا آ پیسہ رسا یک تاریخ بعد چا پاس درو چا بعد بڑے لفافہ والا میسج والا نہ رسی بوشا کا مار سو بھی نہ کرتا بھائی یک کسر ڈاکھانا گونے چا ڈاکھانا لفافہ گونے شید گرم گونے لہذا مایا یا شاہی باوجو نندن راشو کنے ٹیما ہو زایا کنے حقیقت مردوں میں جانا گا نا بھائی بس آ کر ٹیما زایا کر شی وجہ مطلب مسئلہ بھی پہلے درشن نہیں ہوتے بعد بعد مشکور کے اسی ٹیم ضائع کو ہمیں دا تھا رش شی وجہ کے چی دن سے مردوں میں خطرہ اس نام نے عام آتے موجود ہیں چی دن نام ہستے موجود ہیں وہ ہم چٹ ہر مردوں میں شستہ جانا شستہ چھنا دور لگائے ہر مردوں میں شستہ جانا شستہ نہ دور میں پورا گھنٹہ گھنٹہ ٹرین ضائع ہیں ڈن رش زیادہ شی وجہ رمضان شریف ہیں رمضان شریف ہے رمضان شریف وجہ مجھے کم بھائی روچے ایک تو پچاس دو سو مردم کار بھی لیکن پانچ سو مردم آئے گئے اسی وجہ کار نہ بھائے گا نا نویشی گھنٹے بھی انتظار جنی شخص نہ دوری نیٹورک کے ایشو کافی گما ہنستے ہیں بھائی خاطر ہم کوشش کریں کہ ہر چیز جلدی بھی لیکن کار کم بھائے گا اسی وجہ شنی فنگر ان وجہ نویشر منچی کمنٹ ٹرائی کرنا گا مشین نہ دور لگائے لیکن پھر بھی بار بار شخص آپ جان اما کوشش کرنا اما اکس یک یا یک برسی ان شاء اللہ اما کوشش ذمہ جاری ہیں اور مزید ہمیں پریشانی نہ بھی ہوا ہمارا مرادار چاروکان درشن نیوز شمع خدمت یا گنو کے مسئلہ گونا حاضر خدمت ہیں انچ شمع گندگو کے زا گزار بول دا مزن رش کشن ای اساس پروگرام ہے کہ ڈاکانہ آتا گند آو آتا گند اما کے 12,000 رس گند آو آتا گند روچے تقریباً 150-150 آگ شکن ما شان علا سکنا ختم کنا مگر رش انچو بازن کی مخلوق سخت عذابن مردین زاگ ڈن انتظار پر زال بولے دتا سخت جنجالی تائیں کنٹرول کنوک نے سہ ڈیوائس دیتا ہے نیٹ کمزوری ہیں نیٹ بھی کا زیادہ کار نہ کنگائیں میں شعیب حسنیہ واریہ حاجی عارف درشن نیوز